الشيطان اللين الرجيم مرحبا مرحبا بسم الله الرحمن الرحيم سيد ذات درود پڑھو الحمد لله رب العالمين چی صلوات ہو سرکار دی ذات تے الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين رسول دی ذات تے درود پڑھو وآله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين بشمار أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم سيد ذات درود پڑھو يا أيها الإنسان ما غرك بربك الكريم كريم ذات درود پڑھو ਇੱਥੇ ਜਿੱਥੇ ਮੈਂ ਖੜਾ ਨਾ ਇੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਛਿੱਕੇ ਸਪੀਕਰ ਇੱਥੋਂ ਫਿਰ ਇਹ ਸਪੀਕਰ ਵਾਤੇ ਆਇਆ ਚੱਕਵਾਲੂ ਅਗਰ ਇੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਨਾ ਛਿੱਕੇ ਤਾਂ ਵਾਤ ਇੱਥੋਂ ਅਸਾਂ ਜੰਗੂ ਮੰਗਾਇਆ ਸਲਵਾਤ ਪਰ ਬੁਲੰਦ ਰਹਾ ਕੀ ਬਾਤ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਆਇਤ ਦਿਲੋਂ ਦੁਆ ਮੰਗੋ اے میرے استاد دا گھرانا قیامت تائی وسدا رہے مالک زندگی دراز فرماوے مالک دنیا دا کوئی دکھ نہ دے صدقہ محمد و آل محمد دا بابا جی دے پتراں دی زندگی ہوے میرے استاد دی قبر روشن اللہ میں ہن معلوم ہویا بے سپیکر چکوالو آئے ٹھیک ہے نا اتنے تو میں نام پڑھ سکیا نہیں تو میں آخا بھائی آ ڈیفیکٹ ہے اج تو میں پڑھتا پیا ہاں تو میں بانی میں بیٹھا رہی ہوں کل تک میری ایک مجبوری ہے میرا بھانجا ہسپتال چ میں اتنے پہنچنا دعا کرو مالک انہوں شفا کاملا تا فرما خاندان سارے بابا ہاں سفین دے میدان میں لمبی چوڑی تقریر نہیں کرنی تسا ویدے پے ہو جڑے کچھ بندے کرتے ہیں اللہ دے حکم نال اسا ایک ہے تے ایک رسا ہے بولی والے اسا ایک ہے تے ایک رسا ہے اے ہائی ضروری اعلان اسا لڑنا ہی کوئی نہیں جے کہیں آکھے لڑن تے اسا اونوں دسائیں بے اسا کہیں نہیں لڑے اسا اے ایک ہے تے اے ودیا تو میرے بھائیوں مولا تانوں سلامت رکھے میں قصیدہ پہ پڑھدا 11 سال دسانے ویرون راضی مولا نے سفین دے میدان 3 لکھ تے حملہ کیتا 3 لکھ فوج اس دی آئی جائے بہت دل دیوار جمعہ پڑھایا تو میرے بھائیوں
جبریل نے بنائی تصویر، ان تصویر ایک تصویر ملی اصا زاکرا نو، تے اصا او قصیدے لکھے تے مومنن سنائے. ہن میں قصیدہ ویرول انج پڑھنا ہے، تہن معلوم ہو سی بھی اس سفین دے وچ نہ لائی تے تہن پتہ لگ سی بھی اسا ہی دیکھ لو تے اسے ہے توجہ یا میں سیو دا میں پتا ہے میں قصیدہ کتے رکھنا ہے تے کتے قصیدے پڑھی نہ بولی الدا شاگرد دا مچ گئی یار دوہائی الما والے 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 مچ گئی یار دوہائی پاکستان سارے کسی آباد رہو جیو میں دعا دے توجہ کرے ہوں تو لڑائی آ پی ہے سوکھی سر تو لے کے پیروں تک برود بدھا رش ڈٹھا دلچ پھٹ گیا جنگ ختم اگے جنگ انجنائی ہوں اگے فوج دے ہوندے ان تا حصے ایک لڑدا درمیان کلبے لشکر ایک سجے میمنا کھبے میسرا ان پیچھا نسنا نہیں جی میں سلو ری نسیا میمنا والا میسرا والے نہیں رلنا ادھر اپنی ونگ سنبھالنی میسرا والا میمنا ہی نہیں رلنا قانون لکھ کلبے لشکر مضبوط میمنا مضبوط میسرا مضبوط غازی 11 سال دا حملہ کیا تے فوج دا حلیا کی ہویا بھائی ہر جنگ جو دا غازی جگر ہلا چھڈیا میمنا چا کے میسرا تے الٹا چھڈیا سلامت رہو جینے رہو بڑی توجہ پھر سنا بھائی ہر جنگ جوڑا گانے جگر ہلا چھڈیا میمنا چا کے میسرا تے الٹا چھڈیا میمنا چا کے میسرا تے الٹا چھڈیا کلبے لشکر والے دل بہ گئے زور زمانے الما والے بسم اللہ توجہ